السلام علیکم میݙے دوست، میݙے فالوور، تمام دوست کیویں ہن؟ ٹھیک ہن، سیٹ ہن؟ الحمدللہ دوستو، اساں خیریت نال ہیں۔ امید کرینداں تساں دوست سارے خیر خیریت نال ہوسو۔ باقی دوستو، کم کار ہن، مصروف ہیں تے تہاݙیاں محبتاں، ساریاں محبتاں تہاݙے نال ہن۔ باقی ہک ٻئی ڳالھ ہے کہ اساں کہیں چینل تے، کہیں دوست دی ویڈیو تے نہ کوئی کمنٹ ݙیندے پئے ہیں، نہ ونڄ سڳدے پئے ہیں۔ کجھ مجبوریاں ہن، کم کار جیویں جہانی ہوندن۔ تے باقی انشاءاللہ ساݙیاں محبتاں تہاݙے نال ہن، تہاݙیاں وی محبتاں ہن، ساݙی ویڈیو کوں تساں سݨدے وے۔ باقی سݨاؤ، اچھا دوستو، خیر خیریت ہے؟ بالکل سارے دوست ٹھیک ہن؟ کاروبار کیویں ویندے پئن؟ تہاݙے چینل کیویں ویندے پئن؟ ٹھیک ہن، سیٹ ہن؟ اللہ تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ میں وی ٹھیک ہاں۔ اور ہک قیمتی ݙوہڑا میں تہاݙے گوش گزار کرینداں، توجہ نال ایکوں سݨسو۔ او جتھے رکھی ہے سنگت تاں سر دھڑ دی لئی بازی یار ضرور ہے۔ سچی ڳل تے حاضر ڳل کرݨا رہیا زندگی دا دستور ہے۔ جیں ہس کے کاوش چھوڑ ݙتا ہے اوکوں نئیں کیتا مجبور ہے۔ ہے لوہے تے ڳالھ لکیر ساݙی تیں لوک آہدن مغرور ہے۔ ٹھیک ہے دوستو، السلام علیکم۔